الحمد لله الحمد لله وحده والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء اللهم صل على محمد وعلى آل محمد. كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني فهما. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. اپنے ہی گھر میں مثل مہمان رہتا ہوں اپنے ہی گھر میں مثل مہمان رہتا ہوں ملتا ہے کوئی تو بس تیری ہی بات کہتا ہوں میں بہت دور ہوں تو میرے قریب ہے میں بہت دور ہوں تو میرے قریب ہے نحن اقرب الیہ من حبل الورید ہے منگتا ہوں تیرے در کا تو میرا مجیب ہے دریائے محبت میں ہر وقت بہتا ہوں میرا ایمان کامل میرا یقین کامل میرا ایمان کامل میرا یقین کامل سونے نبی نے دیا ہے دین کامل
ہادی ہے دو جہاں ان کا آئین کامل، سونے نبی کی خاطر سب رنج علم سہتا ہوں، دنیا و اہل دنیا سے اکتا گیا ہوں مولا، دنیا و اہل دنیا سے اکتا گیا ہوں مولا، خطائیں بے حساب لے کر بس آ گیا ہوں مولا، سن کے عذاب تیرے گھبرا گیا ہوں مولا، بندہ ہوں تیرا بس تیرے ہی در پہ رہتا ہوں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ عز اسمہ جل ذکرہ وعلا الہ غیرہ دی پاک ذات واسطے خاص ہے، بے شمار لا تعداد ان گنت درود و سلام امام الانبیاء حبیب خدا سید الاولین والآخرین امام اعظم قائد اعظم رہبر اعظم محسن اعظم امامنا فی الدنیا و امامنا فی الاخرہ و امامنا فی الجنہ رسول معظم نبی محترم اعلی حضرت جناب محمد رسول محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات طیبہ مقدسہ مطہرہ معظمہ واسطات ہے۔ محترم سامعین معزز حاضرین، آج دا عظیم الشان تبلیغی اور اصلاحی پروگرام، اس پروگرام دی غرض و غایت سب ساتھیاں نو علم ہے کہ میرے بڑے پیارے بھائی محترم محمد راشد بھٹر صاحب انہاں دی شادی دے خوشی دے موقع تے اج دا پروگرام منعقد ہویا ہے۔ میری دلی دعا ہے جنہاں ساتھیاں نے اج دے اس پروگرام دا انعقاد فرمایا، اللہ تعالی سبنا دی محبت نو پیار نو قبول فرمائے، علماء دی حاضری تسا سب احباب دی تشریف پاوری اللہ قبول و منظور فرمائے۔ حضرات بڑے ہی اختصار دے نال مختصر وقت دے اندر قرآن و سنت دی روشنی دے اندر خوشی دا موقع شکر دے حوالے نال کو دو چار باتاں تسا ساتھیاں دی خدمت دے اندر گوشت گزار کر کے اجازت چاہواں گا۔ دعا کرو اللہ حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور سن سنا کے میرے سمے تمام احباب نو پوری زندگی اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات اس کائنات دے اندر چند روز فانی دنیا دے اندر زندگی گزارنے والے انسان بڑے بڑے نیک بھی موجود نے اور بڑے بڑے بد بھی موجود نے۔ نیکی کرنے والوں دا اللہ دے سر کوئی احسان نہیں اور برائی کرنے والے نے اللہ دا کچھ بگاڑ نہیں لینا۔ ایک انسان نماز پڑھتا ہے قرآن دی تلاوت کرتا ہے ہو سکے تہجد ادا کرتا ہے اللہ توفیق دے حلال دا پیسہ لا کے حج اور عمرے دی شہادت حاصل کرتا ہے، وہ یہ مت سوچے میں بہت بڑا مارکا مارے ہے، اللہ دے سر بہت بڑا احسان کیتا ہے اور اس دے برعکس وہ انسان جڑا دن رات اللہ اور اس دے رسول دی نا فرمانی تے کمر بستا ہے، کتاب اللہ سنت رسول دی مخالفت کرنے والا، اللہ دے احکامات محبوب پیغمبر دے فرامین نال بغاوت کرنے کوئی ماں سوچے کہ میری نافرمانی دی وجہ تو، میری بغاوت دی وجہ تو، میری حکم عدولی دی وجہ تو آقا دی شان اندر فرق پیدائے گا، اللہ دی صفت رحیمی اور کریمی اندر فرق پیدائے گا۔ حضرات خالق کائنات نے قرآن کریم اندر ایک قانون ایک دستور بیان فرمایا، من عمل صالحا فلنفسہ ومن اساء فعلیہا، جو نیکی کرے گا
وہ اپنے واسطے کرے گا اور جو اللہ دی نافرمانیاں کرے گا انہیں بگاڑنے تے اپنا ہی کچھ نہ کچھ بگاڑنے اور اس دے نال نال اس کائنات دے اندر بڑے بڑے خوشحال بھی موجود نے اور بڑے بڑے بدحال بھی موجود نے مال و سر دی فراوانی اندر زندگی گزارنے والے دولت دی ریل پیل اندر زندگی گزارنے والے ہر قسم دی نعمت اور ہر قسم دے اللہ تعالی دے شانات استعمال کرنے والے بھی موجود نے اور اس کائنات دے اندر ایسے بھی لوگ نظر آن گے ایک ڈنگ دا کھا لیا تے دوسرے ڈنگ دا موجود نہیں یہ سارا قانون بولو کدا چلایا ہے بولو یہ نظام کدا چلایا ہے لیکن ناراض ناراض لگ دیو پریشان کیوں جی کچھ نہیں ہوتا انشاءاللہ اجر وچ گوڈے پھڑ کے بیٹھے نے گوڈے چھڑ دیو نبی صلی اللہ علیہ وسلم نے گوڈے پھڑ کے بیٹھ تو منع فرمایا ہے نہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن الحبوا اگر مناسب سمجھو تھوڑے تھوڑے قریب آ جاؤ ماشاءاللہ آ جاؤ اللہ پاک میرے بھائیوں دا آنا قبول فرمائے اور جڑے باپ تشریف فرما نے نا انہوں نے بھی گزارش کراں گا اندر تشریف لے آؤ جنے قریب کے بیٹھو گے انشاءاللہ اللہ دی رحمت شامل حالے جڑے پیچھے رہنا اللہ پھر پیچھے کر دیا کر دے نے جنہ انعام لینا ہوئے دور بھی بیان کر دے قریب ہو کے بیٹھ دینے اگر کچھ لین واسطے آئے ہو تو قریب ہو کے بیٹھو اللہ میرے بھائیاں دا بزرگاں دا ساتھیاں دا آنا قبول فرمائے حضرات میں بات عرض کر رہے ہیں اے خوشی غمی کدے قبضہ قدرت دے اندر بولو خوشی دے بھی اللہ اپنی مرضی والا اور غمی تو ہم کنار کر دے اپنی مرضی والا اللہ اکبر کبیرہ بال شروع اندر ایک عقیدے دی کرنا چاہنا لوگوں میرا اے ایمان ہے میری جماعت دا عقیدہ رب کبریا دی قسم اٹھا کے نہ وا میں بات اپنے کولو نہیں کرنا چاہندا ترمذی شریف اندر روایت موجود ہے سیدنا پیارے عبداللہ بن عمر سبق رضی اللہ تعالی سیدنا پیارے عبداللہ ابن عباس حدیث دے راوی نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آقا ایک سواری تے تشریف فرما نے میں دو چار بات عقیدے دیاں کر کے بات نو اگے چلاواں امام الانبیاء جناب محمد رسول اللہ ایویں گل نہیں بننی بولو گے تے انشاءاللہ اسی بھی بولاں گے جے تسی چپ رہے نا تے انشاءاللہ پھر ساڈی طرف کوئی توقع نہ رکھیا جے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بڑی پیاری روایت سنانا چاہنا ہے ذرا محبت کر سونیا ویرا تیرے پیار اندر اضافہ کرنا چاہنا تیری محبت اندر اضافہ کرنا چاہنا ہے اللہ اکبر کبیرہ ابو داؤد اندر روایت موجود ہے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے پیارے عبی بن قاب نو میرے نبی نے مخاطب فرمایا میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے اے میرے صحابی میری ذات تے زیادہ تو زیادہ درود پڑھیا کر میرے ذات تے کثرت نال درود پڑھیا کر آقا دی فیدا کی ہوئے گا میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے ازل تک پا کم کا و یغفر لک ذنب کا اے میرے صحابی میری ذات تے زیادہ درود پڑھیا کر کثرت نال درود پڑھیا کر اس درود دی برکت دے نال اللہ زندگی دیاں ساریاں پریشانیاں ختم فرما دیں گے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے درود پڑھیا کر او درود پڑھیا کر ضرور پڑھیا کر خدا را مسنون پڑھیا کر میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے وَيُغْفَرُ لَكَ ذَنْبُكَ میرے ساتھ تے درود پڑھیا کر اللہ زندگی دے گناہ وی معاف فرما دیں گے او آقا تے درود تے سلام پڑھیے اچھی کہو سبحان اللہ آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے پڑھیا درود تے بلاواں ڈل گئیاں کملی والا آیا تے بہارا مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہارا مل گئیاں آنا میرے سونیا ویرا پتہ نہیں دوبارہ موقع ملے یا نہ ملے آؤ اج ذکر حبیب کریے آؤ اج ذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے جنت نو جاون لئی اے راواں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں
مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی آیا تے بہاراں مل گئیاں توجہ کر سونیا ویرا میں دو چار محبت دیاں باتاں کرنا چاہنا میں پیار دیاں باتاں کرنا چاہنا سبحان اللہ عمر صدیق دونوں یار ویکھ لے دعاں نال کر کے تو پیار ویکھ لے عمر صدیق دونوں یار ویکھ لے دعاں نال کر کے تو پیار ویکھ لے سجے کھبے نبی دے جی تھاواں مل گئیاں کملی والا آیا دے بہاراں مل گئیاں ایک بڑی پیاری بات کرنا چاہنا اللہ اکبر کبیرہ او یاد کر ویلا اس یار غار دا یاد کر ویلا اس یار غار دا گود سی صدیق دی تے مکھ سرکار دا رج کے دیدار لئی جی تھاواں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے بات عقیدے دی کرنا چاہنا میرے سونے ویرا محمدی بات پلے بن کے لے جا اللہ اکبر کبیرہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آکے کسواری تے تشریف فرمانے سیدنا پیارے عبداللہ ابن عباس نو میرے پاک نبی نے پیچھے بٹھایا ہویا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے یا غلام وَعْلَمْ لَوْ أَنَّ الْأُمَّةَ لَبِجْتَمَعَتْ عَلَىٰ أَنْ يَزُرُّكَ بِشَيْءٍ لَمْ يَزُرُّكَ إِلَّا بِشَيْءٍ قَدْ كَتَبَ اللَّهُ لَكَ میرے آقا علیہ السلام فرماتے ہیں عبداللہ پوری کائنات جمع ہو جائے پوری کائنات اتفاق ہو جائے پوری کائنات اتحاد ہو جائے اگر دل پہنچانا چاہ اگر ذلیل کرنا چاہ رسوا کرنا چاہ دکھ پہنچانا چاہ اگر میرے اللہ نو منظور نہیں سارے مل جان تیرا بال وی کو ٹیڑا کر سکدا او نا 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 سونیا ویرا ایویں دیاں گلاں نہ کریا کر او وی کچھ کر سکدا ہے او وی کچھ کر سکدا ہے اللہ دی قسم میرا سونا اللہ ناراض ہو جائے گا الگو بات عقیدے دیئے بات ایمان دیئے جنوں اللہ ذلیل کرے اللہ رسوا کرے اللہ پریشان کرے پوری کائنات مل جائے او دی شان کو نہیں بنا سکدا جنوں اللہ چڑھائے اللہ چمکائے اللہ بنائے جنوں اللہ اونچیا کرے پوری دنیا کے پاسے ہو جائے او دا بال وی کو ٹیڑا کر سکدا اللہ کمل حاکمین دا قرآن بولیا فرمایا بسم اللہ الرحمن الرحیم وما تشاؤون الا ان یشاء زندگی گزارنے والو جویں تسی چاہندے اویں نہیں ہویا کردا اے ہوندا اویں اے جویں میرے اللہ نو منظور ہوندا اے وا مولا تو اپنی قدرت دے یہ سارا نظام جدا چلایا ہے کوئی بندہ چاہتا ہے کہ میرے دکھ پہنچے کیوں جی کوئی بندہ چاہتا ہے میں پریشان ہوا وا مولا تو اپنی قدرت دے کیا سونے نقشے کٹے نے ہے گو ول انگوران دی کچھ میٹھے نے کچھ کھٹے نے نا ساری دنیا کو جیے کوجے جانتے کیوں کہتے ہیں کوجے کا پتہ ہے نا کیوں کہتے ہیں پینے دے موٹے موٹے مٹاں والے اور نا ساری دنیا کو جیے نا ساری دنیا سونی ہے نا سارے چہرے ہاں
ਵਸਦੇ ਨੇ ਨਾ ਹਰ ਇੱਕ ਸੂਰਤ ਰੋਣੀ ਏ ਪਿਆ ਬੰਦਾ ਭਾਵੇਂ ਕੁਝ ਕਰੇ ਜੋ ਹੋਣੀ ਏ ਸੋ ਹੋਣੀ ਏ ਉਹ ਕਿਤੇ ਗਮਾਂ ਤੋਂ ਛੁੱਟੀ ਮਿਲਦੀ ਨਹੀਂ ਕਿਤੇ ਗਮਾਂ ਤੋਂ ਛੁੱਟੀ ਮਿਲਦੀ ਨਹੀਂ ਕਈ ਖੁਸ਼ੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਅੱਟੇ ਨੇ ਵਾ ਮੌਲਾ ਤੂੰ ਆਪਣੀਆਂ ਕੁਦਰਤਾਂ ਦੇ ਕਿਆ ਸੋਹਣੇ ਨਕਸ਼ੇ ਕੱਟੇ ਨੇ ਹੈ ਗੋ ਵੱਲ ਅੰਗੂਰਾਂ ਦੀ ਕੁਝ ਮਿੱਠੇ ਨੇ ਕੁਝ ਖੱਟੇ ਨੇ ਦਰਤ ਵਜੋਂ ਕਰੀ ਸੋਹਣਿਆ ਉਹ ਹੱਥ ਲਾਇਆ ਮੈਲੇ ਹੋਣ ਕਈ ਕਈ ਹੁੰਦੇ ਤਵੇ ਤੋਂ ਕਾਲੇ ਹੱਥ ਲਾਇਆ ਮੈਲੇ ਹੋਣ ਕਈ ਕਈ ਹੁੰਦੇ ਤਵੇ ਤੋਂ ਕਾਲੇ ਨੇ ਕਈ ਮਾਰੇ ਹੋਏ ਨਸੀਬਾਂ ਦੇ ਕਈ ਬਹੁਤੇ ਕਰਮਾਂ ਵਾਲੇ ਨੇ ਕਿਤੇ ਲੱਸੀ ਪੀਣ ਨੂੰ ਮਿਲਦੀ ਨਹੀਂ ਕਿਤੇ ਲੱਸੀ ਪੀਣ ਨੂੰ ਮਿਲਦੀ ਨਹੀਂ ਕਈਆਂ ਕੁੱਤੇ ਵੀ ਦੁੱਧੀ ਪਾਲੇ ਨੇ ਕਿਤੇ ਸੋਨਾ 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 ਏ ਉਹ ਕਿਤੇ ਸੋਨਾ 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 ਏ ਕਿਤੇ ਕੰਨਾਂ ਵਿੱਚ ਨਾ ਪਾਲੇ ਨੇ ਕਿਤੇ ਅਗਲੇ ਡੰਗ ਲਈ ਜੁੜਦੀ ਨਹੀਂ ਕਿਤੇ ਅਗਲੇ ਡੰਗ ਲਈ ਜੁੜਦੀ ਨਹੀਂ ਕਈ ਦਿੰਦੇ ਫਿਰਦੇ ਛੱਟੇ ਨੇ ਵਾਹ ਮੌਲਾ ਤੂੰ ਆਪਣੀਆਂ ਕੁਦਰਤਾਂ ਦੇ ਕਿਆ ਸੋਹਣੇ ਨਕਸ਼ੇ ਕੱਟੇ ਨੇ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਬੀਰਾ ਉਹ ਕਿਤੇ ਜੰਮਣ ਤੇ ਖੁਸ਼ੀਆਂ ਹੋ ਰਹੀਆਂ ਨੇ ਕਿਤੇ ਉੱਠ ਜਨਾਜ਼ੇ ਜਾ ਰਹੇ ਨੇ ਕਿਤੇ ਮਹਿੰਦੀਆਂ ਤੇਲ ਪੈ ਚੜਦੇ ਨੇ ਕਿਤੇ ਮਸਜਿਦ ਨੂੰ ਨਹਿਲਾ ਰਹੇ ਨੇ ਕਿਤੇ ਸਿਹਰੇ ਗਾਣੇ ਵੱਜਦੇ ਨੇ ਕਿਤੇ ਕਬਰਾਂ ਵਿੱਚ ਦਫਨਾ ਰਹੇ ਨੇ ਕਈ ਕੁਰਸੀਆਂ ਤੇ ਚੜ ਬੈਠੇ ਨੇ ਜਿਵੇਂ ਦਰਦਾਰੀ ਸਾਡੇ ਮੱਥੇ ਲੱਗੇ ਹੈ ਨਾ ਦੁਆ ਕਰੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜਾਂ ਚੁੰਡ ਛੇਤੀ ਛੁੱਟ ਜਾਏਗੀ ਕਹੋ ਆਮੀਨ ਉਹ ਕਈ ਕੁਰਸੀਆਂ ਤੇ ਚੜ ਬੈਠੇ ਨੇ ਕਈ ਕਦੋਂ ਦੇ ਚੜ ਗਏ ਫੱਟੇ ਨੇ ਵਾ ਮੌਲਾ ਤੂੰ ਆਪਣੀਆਂ ਕੁਦਰਤਾਂ ਦੇ ਕਿਆ ਸੋਹਣੇ ਨਕਸ਼ੇ ਕੱਟੇ ਨੇ ਹੈ ਗੋ ਵੱਲ ਅੰਗੂਰਾਂ ਦੀ ਕੁਝ ਮਿੱਠੇ ਨੇ ਕੁਝ ਖੱਟੇ ਨੇ ਵਮਾ ਤਸ਼ਾਉਨਾ ਇਲਾ ਅਨ ਯਸ਼ਾ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਉਹ ਜਿਵੇਂ ਤੁਸੀਂ ਚਾਹੁੰਦੇ ਉਵੇਂ ਨਹੀਂ ਹੋਇਆ ਕਰਦਾ ਹੁੰਦਾ ਉਵੇਂ ਹੈ ਜਿਵੇਂ ਮੇਰੇ ਬੋਲੋ ਜਿਵੇਂ ਮੇਰੇ ਇਹ ਗੱਲ ਸਮਝ ਆ ਗਈ ਖੁਸ਼ੀ ਗਮੀ ਕੌਣ ਦਿੰਦਾ ਹੈ ਬੋਲੋ ਬੋਲੋ ਖੁਸ਼ੀ ਗਮੀ ਕਿਹਦੇ ਕਬਜ਼ਾ ਕੁਦਰਤ ਦੇ ਅੰਦਰ ਹੈ ਅਗਲੀ ਗੱਲ ਸੁਣੋ ਜ਼ਰਾ ਧਿਆਨ ਨਾਲ ਤੁਹਾਡੇ ਕੰਮ ਦੀ ਗੱਲ ਕਰਨ ਲੱਗਾ ਸਹੀ ਮੁਸਲਮ ਸ਼ਰੀਫ ਅੰਦਰ ਆਇਤ ਮੌਜੂਦ ਹੈ ਇਮਾਮੁਲ ਅੰਬੀਆ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲullah ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਅਲਿਹਿ ਵਸੱਲਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸੈਯਦਨਾ ਪਿਆਰੇ ਅਬੀ ਯਹਯਾ ਸੁਹੇਬ ਬਿਨ ਸਨਾਨ ਰਜ਼ੀਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਵਅਰਜ਼ਾ ਹਦੀਸ ਪਾਕ ਰਾਵੀ ਨੇ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਉਸ ਤਾਕਾ ਦੀ ਹਦੀਸ ਸੁਣਾਉਣਾ ਚਾਹਨਾ ਉਸ ਨਬੀ ਦਾ ਫਰਮਾਨ ਅਲੀ ਸ਼ਾਨ ਸੁਣਾਉਣਾ ਚਾਹਨਾ ਉਹ ਕਿਹੜਾ ਮੇਰਾ ਮੁਸਤਫਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਤੂੰ ਮੁਹੱਬਤ ਕਰ ਮੈਂ ਅਕੀਦਤ ਦੇ ਫੁੱਲ ਪੇਸ਼ ਕਰਾਂ ਅੱਲਾ ਦੇ ਹਬੀਬ ਦੀ ਨਿਸ਼ਾਨ ਕੋਈ ਅੱਲਾ ਦੇ ਹਬੀਬ ਦੀ ਮਿਸਾਲ ਕੋਈ ਨਾ ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਜਿਹਾ ਲਾਲ ਕੋਈ ਨਾ ਉਹ ਬੋਲੇ ਜਦੋਂ ਮੂੰਹ ਵਿੱਚੋਂ ਮੋਤੀ ਰੋਲਦਾ ਬੋਲੇ ਜਦੋਂ ਮੂੰਹ ਵਿੱਚੋਂ ਮੋਤੀ ਰੋਲਦਾ ਉਹਦੀ ਸ਼ਾਨ ਵਿੱਚ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਬੋਲਦਾ ਮਦਨੀ ਜਾ ਸਾਹਿਬੇ ਕਮਾਲ ਕੋਈ ਨਾ ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਜਿਹਾ ਲਾਲ ਕੋਈ ਨਾ ਸੋਹਣੇ ਜਿਹਾ ਸਾਹਿਬੇ ਇਮਾਨ ਕੋਈ ਨਹੀਂ ਮੇਰੇ ਆਕਾ ਜਈ ਮਿੱਠੜੀ ਜ਼ਬਾਨ ਕੋਈ ਨਹੀਂ ਮਦਨੀ ਜੀ ਟੋਰ ਚਾਲ ਢਾਲ ਕੋਈ ਨਾ ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਜਿਹਾ ਲਾਲ ਕੋਈ ਨਾ ਬੜਾ ਪਿਆਰਾ ਜੁਮਲਾ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਮੁਹੱਬਤ ਕਰ ਸੋਹਣਿਆ ਵੀਰਾ ਗੁਲਾਬ ਵੀ ਨਹੀਂ ਆ
آپ دے پسینے نال دا کوئی سونا شہر نہیں جے مکے تے مدینے نال دا اللہ سارن مکے بھی لے جا مدینے بھی اللہ سارا مکہ بھی دکھا دے مدینہ بھی دکھا دے محسن ہزارہ نے محسن ہزارہ نے بلال کوئی نہ آمینہ دے لال جے آلال کوئی نہ توجہ کر سونے ابھی رائے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمان دے نے عجباً لأمر المؤمن إن أمره كله له خير وليس ذلك لأحد إلا للمؤمن پھر کہو سبحان اللہ لوگوں صحیح مسلم شریف اندر روایت ہے میرے پاک پیغمبر نے فرمایا کہ لوگوں خوشی غمی اللہ دے قبضہ قدرت دے اندر ہے اے دکھ سکھ میں اللہ دیندا ہے پریشانیاں اللہ دکھاندے نے خوشی اللہ مہیا کردے نے لوگوں میرے محبوب پیغمبر نے فرمایا بندہ مومن میرا امتی صحیح معنی دے اندر میرا امتی بن جانے والا آقا دا فرمان ہے اس میرے امتی نو کو دکھ آئے تاں بھی پریشانی آ جائے تاں اگر خوشی اللہ دکھا دے تاں کسے صورت دے اندر مومن نو نقصان ہوندا اے مومن دی شان ہے ہاں توجہ کر ذرا کیویں مومن نو نقصان کوئی نہیں اللہ اکبر کبیرہ ساڈی کی حالت ہے اسی کلمہ محمد رسول اللہ دا پڑھیا غلامی رسول میں موت بھی قبول ہے جو ہو نہ عشق مصطفیٰ آقا زندگی فضول ہے حرمت رسول پر جان بھی قربان ہے نبی دے پیار دا دعویٰ کر لیا نبی دی محبت دا دعویٰ کر لیا کونین دے تاجے دار دے احترام دا دعویٰ کر لیا قدم قدم تے نبی دی نافرمانی قدم قدم تے نبی دی حدیث مخالفت قدم قدم تے آقا دی سنت دی مخالفت اللہ اکبر کبیرہ آ لوگ اسی کیسے مسلمان ہاں اگر خوشی آ جائے اسی تاں قابو نہیں آندے کوئی ادھر پٹاخے چلائی جا رہے ہیں ادھر کوئی ٹھا ٹھا تماشا کیتی جا رہے ہیں اگر غمی آ جائے اسی تاں قابو نہیں آندے ہائے میرے اللہ توجہ کر ذرا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگ جرا مومن بند ہے ایدہ معاملہ اللہ نے عجیبی بنایا مومن بندے دی شان اللہ نے انوکھی بنائی ہے مومن بندے دی عصمت اللہ نے انوکھی بنا چھڑی ہے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے ہیں کائنات اندر زندگی گزارنے والو عجبا لامر المؤمن ان امره كله له خیر علیہ السلام نے فرمایا مومن بندے واسطے بہتر ہی بہتری مومن بندے واسطے فائدہ ہی فائدہ مومن بندے واسطے نقصان کوئی نہیں خسارہ کوئی نہیں کاٹا کوئی نہیں پیندا اللہ اکبر کبیرہ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے ہیں صحابہ ان اصابته ضرا صبر فکان خیر اللہ اگر مومن بندے نو کو دکھ پہنچے مومن بندے نو پریشانی آ جائے کوئی نقصان دا سامنا کرنا پہ جائے اگر مومن بندہ پریشانی دا سامنا کر داوے اگر دکھ دا سامنا کر دے میرے آقا علیہ السلام فرماندے نے اے مومن بندہ متقی بندہ پرہیزگار بندہ جنتی بندہ امتی بندہ ہے میرے آقا علیہ السلام فرماندے نے اے اوکھے ویلے صبر کر دے بولو کی کر دے کی کر دے میرے آقا علیہ السلام فرماندے نے اے مومن بندہ پریشانی دے وقت صبر کر جائے مصیبت تے صبر کر جائے دکھ تے صبر کر جائے میرے آقا علیہ السلام فرماندے نے بس صبر ثواب الجنہ اے صبر دا بدلہ اللہ مومن بندے نو جنت عطا فرما دیں گے نقصان تے کوئی نہیں نا او بولو نقصان مومن بندے نو نقصان
مومن بندے نوں گھاٹا پیندا امام الانبیاء علیہ الصلوۃ والسلام فرماندے نے وان اصابته سرا شکر فکان خیر اللہ مومن بندے نوں اللہ کو خوشی دکھا دے مومن بندے نوں اللہ کو خوشحالی تو درہم کنار کر دے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے مومن بندہ خوشی وچ آ کے اللہ دی حداں کراس نہیں کریا کردا خوشی وچ آ کے شریعت دی حداں نہیں توڑیا کردا میرے آقا علیہ السلام فرماندے نے اے خوشی دے موقع شکر کردا شکر کردا وے آقا علیہ السلام فرماندے نے لوگو شکر کرن دا نتیجہ اللہ ایک نہیں ہزاراں خوشیاں نصیب فرما دیں گے سبق کی ملیا سبق کی ملیا خوشی دکھاندا اللہ تے غمی دکھاندا ہے اگر غمی آئے تے صبر کرنا چاہیے خوشی آئے تے شکر کرنا بولو خوشی آئے تے پنگڑے پا کے شکر کیویں کرنا ہے چمٹے کھڑکا کے لڈیاں پا کے آتش بازی کر کے ہائے اللہ خوشی دا موقع آندا ہے تسا بھی دیکھیا ہوئے گا ساڑیاں گنہگار اکھاں نے بھی جدہ خوشی دا موقع کسے مسلمان تے آ جائے غیرت دے جنازے نکل جایا کردے نے پردہ پہنا دا اتر جایا کردا ہے ماواں دے پردے اتر جایا کردے نے خوشی دا موقع آ کے لباس گندا پہنیا جاندا ہے ہائے میرے اللہ ایک کیسا مسلمان ہے اللہ نے خوشی دکھائی حداں کراس کر گیا خوشی دکھائی غیرت دا جنازہ نکل گیا خوشی دکھائی ایمان دا جنازہ نکل گیا ہائے میرے اللہ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو اصلاح معاشرہ دے حوالے نال ایک حدیث سنانا میں اپنا ایمان سمجھنا میری گل دا غصہ نہ کرنا ایک معلم استبیان ہونے دی حیثیت دے نال با ذمہ دار نہ کرنا چاہنا لوگو صحیح مسلم شریف اندر روایت موجود ہے سیدنا بیار ابی ہریرہ سبق رضی اللہ تعالی عنہ حدیث پاک تلاوی نے میرے پاک پیغمبر نے فرمایا لوگو میری امت ایک وقت آئے گا میری امت اس طرح دے حالات پیدا ہوں گے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں نسار القاسیات عاریات مائلات مميلات رؤوسهن كأسنمة البخت لا يدخلن الجنة ولا يجدن ريحها میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کائنات کا زندگی گزارنے والوں میری امت ایک وقت آ جائے گا اس طرح دے حالات پیدا ہو جان گے اللہ میری توبہ ڈر جا اللہ دے عذاب کو ڈر جا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے مسلمانہ دیاں بہو بیٹیاں ہون گیاں مسلمانہ دیاں غیرتاں ہون گیاں مسلمانہ دیاں بہو بیٹیاں ہون گیاں میرے آقا علیہ السلام فرماندے نے لوگو لباس پایا ہوئے گا حقیقت وچ ننگیاں ہون گیاں اتنا گندا لباس پہنیا جائے گا اتنا باریک تے ٹائٹ لباس پہنیا جائے گا مختصر لباس پہنیا جائے گا جسم دے اعضاء نمایاں ہون گے اور لوگ میرے محبوب پیغمبر نے فرمایا میں کو کسے تے فتوی نہیں لگانا چاہندا اللہ دی قسم میرا اللہ گواہ ہے میں کسے دی دل آزاری نہیں کرنا چاہندا نبی دی حدیث سنانا اپنا ایمان سمجھنا کونین دے تاجے دار دے فرمان دی چوکی داری اپنا ایمان سمجھنا بات غیرت دی کرنا بات امام دی کرنا چاہنا بات حیا چاہنا بات پردے دی کرنا چاہنا بات شکر دی کرنا چاہنا میرے پاک پیغمبر نے فرمایا اے بے لباس بیبیاں کپڑے پانے دے باوجود لباس پہنن دے باوجود اے بے لباس نظر آن گیاں اور لوگ میرے آقا دا فرمان ہے لا یدخل الجنہ ولا یجدن ریحہا لوگو جنت دا داخلہ تو بڑی دور دی بات ہے جنت دی خوشبو بھی نصیب نہیں ہوئے گی کیسی ایسی مسلمان ہاں خوشی آ جائے تانی قابو آندے غمی آ جائے تانی قابو آندے لیکن میں بات کیڑی کرنا چاہنا توجہ کر اللہ غمی دکھائے تو صبر کریا کر اللہ خوشی دکھائے تو شکر کریا کر خالق کائنات دا قرآن بولیا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے رب العالمین نے اپنا پاکیزہ کلام نازل فرمایا فرمایا بسم اللہ الرحمن الرحیم فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون
والو نبی دی محبت دا دعوی کرنے والو خان کے کائنات نے فرمایا تسی مینوں یاد کرو میں تہانوں یاد کراں گا تسی میرا ذکر کرو زمین تے بیٹھ کے میں اللہ عرش تے بیٹھ کے فرشتے اندر تہاڈا ذکر کراں گا بشکر لی والا تکفرو فرمایا میری نعمت کا کے شکر کرنا کفر کرنا سونے اللہ دی نعمت کا کے شکر کریا کر اللہ دی نعمت استعمال کر کے شکر کریا کر اللہ کو اکبر کبیرہ صحیح روایت ابن حبان دے اندر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں یقول اللہ تبارک و تعالی یوم القیامہ یا ابن آدم حملتک علی الخیل والابل حدیث مسند احمد دے اندر صحیح ابن حبان اندر روایت ہے کون ہے تاجدار نے فرمایا لوگو کل قیامت دا دن ہوئے گا اللہ حکم الحاکمین بندے نو مخاطب ہون گے میرے سونے ویراں کدی قیامت دے دن نو یاد کریا کر قیامت دے دن نو یاد کریا کر اللہ اکبر کبیرہ اوتے پوچھیا جائے گا سوال کیتا جائے گا اللہ اکبر کبیرہ او اتے صدا نہیں بیٹھے یا رہنا تو لک چھپی اللہ دی نہ فرمانی کرن والے او اتے صدا نہیں بیٹھے یا رہنا تو اگے بس بیگانے اپنا تو تیری ذات کسے نہ پوچھنی ہے اوتے اس دانے کو کار دیا سن جلا رب جبار دیا جے سنی تے دل نو ٹھار دیا او چھڈ ایتھے سب کچھ جاوے گا گل کفنی دو گز پاوے گا او چھڈ ایتھے سب کچھ جاوے گا او چھڈ ایتھے سب کچھ اللہ ذل جلال دی قسم اٹھا کے کہنا وا او میرے سونیا ویرا حلال حرام دی تمیز کریا کر جائز نے جائز دی پہچان کریا کر کھوٹے کھرے دی پہچان کریا کر ایک ویلا آئی جائے گا ایک کرنڈی دا سوٹ تیرا اتار لے جائے گا اے بوسکی دا سوٹ تیرا اتار لیا جائے گا اے لفے دا سوٹ کہیں مار مار کے پھاڑ دیتا جائے گا اللہ دی قسم ایسا جوڑا پہنا دیتا جائے گا جنوں جیباں وی لگیاں او چھڈ ایتھے سب کچھ جاوے گا او چھڈ ایتھے سب کچھ جاوے گا گل گپنی دو گز پاوے گا اے تیرا مال کمایا رہ جانا اے تیرا مال کمایا رہ جانا اگے نیکیاں کم سنوار دیاں او سن گلاں رب جبار دیاں جے سنیے تے دل نو ٹھار دیاں ہن چنگے عمل کماویں تو اللہ توفیق عطا فرمائے ہن چنگے عمل کماویں تو کر راضی رب نو چاویں تو او کر توبہ چل دی سجنا تو ہن رحمتا پروردگار دیاں سن گلاں رب جبار دیاں جے سنیے تے دل نو ٹھار دیاں او طاہر جو رب تو طاہر جو رب تو ڈردا اے پنجے وقت نمازاں پڑھدا اے اللہ سبنا نو نمازی بنا دے او طاہر جو رب تو ڈردا اے پنجے وقت نمازاں پڑھدا اے اوہ جنت دے وچ جاوے گا کر موجاں صدا بہار دیاں امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے لوگوں کل قیامت دا دن ہوئے گا رب العالمین سوال کرن گے اللہ نے پوچھ لینا ہے میرے سونے ویرا اللہ دی نعمت کھا کے شکر کریا کر اللہ اکبر کبیرہ امام الانبیاء جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ پاک فرمان گے حملتک علی الخیل والابل اللہ کا ملحاکمین نے سواری کرنے واسطے اللہ نے گھوڑے بھی دیتے سن اونٹ بھی عطا فرمائے سن میں اس دور چ لے کے آواں اللہ پاک نے پوچھنا میرے بندے اللہ نے موٹر سائیکل دیتی سی اللہ نے گاڑی جھٹن واسطے دیتی سی اللہ کم الحاکمین نے تینوں اسواریاں مہیا فرمائیاں سن میرے آقا علیہ السلام نے فرمایا تے دوسرا سوال اللہ فرمان گے وَزَوَّجْتُكَ النِّسَاءَ وَزَوَّجْتُكَ النِّسَاءَ اللہ پاک نے پرسکون زندگی گزارن واسطے بیوی بھی عطا فرمائی سی ہاں میرے آقا دا فرمان صحیح روایت وَزَوَّجْتُكَ النِّسَاءَ رب العالمین فرمان گئے میرے بندے اللہ نے حلال بیوی عطا فرمائی غیرت مند حیا والی اللہ نے بیوی عطا فرمائی پرسکون زندگی گزارن واسطے اللہ نے رفیقہ حیات عطا فرمائی اللہ اکبر کبیرہ میرے آقا علیہ السلام نے فرمایا تے تیسرا سوال اللہ کریں گے وَجْعَلْتُكَ اے میرے بندے اللہ کا ملحاکمین نے وَجْعَلْتُكَ تَرْتَهُ وَتَرْأَسُ اللہ پاک نے تینوں مال و سر بھی عطا فرمایا نعمتاں بھی عطا فرمایا پر سکون زندگی گزارن واسطے اللہ پاک نے کافی نعمت عطا فرمایا فَعَيْنَا شُكُرُ ذَٰلِكَ او میریاں انیاں نعمتاں کھا کے دس اے میرا شکر کیوں نہیں سی کیتا اللہ نے پوچھنا ہے انہاں نعمت دے متعلق سوال ہونے ہیں اللہ پاک سنو شکر کرن دی توفیق عطا فرمائے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے خالق کائنات نے اپنا قرآن نازل فرمایا اللہ اکبر کبیرہ رب العالمین فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم ما يفعل الله بعذابكم إن شكرتم وآمنتم وكان الله شاكرا عليما راشد صاحب اتھے آو اتھے کول حق بے ماشاءاللہ بھائی راشد صاحب اتھے شریف لے آئے نے بہت بڑی انہاں دی قربانی ہے اللہ پاک میرے ویر سلامت رکھے سب کو آمین یار خوش قسمتی دی بات ہے لوگ شادیاں تے کنجریاں لے آندے نے میرے بھائی نے قرآن دی محفل لا چھڑی ہے دعا کر اللہ پاک صحت نہ لمبی زندگی عطا فرمائے اللہ پر سکون زندگی نصیب فرمائے اللہ آن والے برے حالات کو محفوظ فرمائے اور اللہ میرے دنوں بھی چنگے کام کرن دی توفیق عطا فرمائے اچھی کہو آمین خالق کائنات نے فرمایا ما يفعل الله بعذابكم ان شكرتم وكان الله شاكرا عليما اے کائنات اندر زندگی گزارنے والو اگر اللہ دیا نعمتاں کھا کے شکر کرو گے اگر اللہ دیا نعمتاں استعمال کر کے شکر کرو گے اللہ نے عذاب دے کے تہانوں کی لینا ہے اللہ دا قرآن کہندا سبحان اللہ وکان اللہ شاکرا علیما اللہ دیا نعمتاں کھا کے شکر کل قیامت دا دن ہوئے گا اللہ تہاڈے شکر دا مول پا دیں گے شکر کر شکر کر شکر کر اللہ اکبر کبیرہ خالق کائنات نے پیارے موسیٰ نبی دے متعلق فرمایا یا موسیٰ ان اصطفیتک علی الناس برسالاتی و بکلامی فخذ ما آتیتک و کن من الشاکرین اے میرے پیارے موسیٰ جی شریعت لے لو تے میرا شکر کریا کرو کیا نبی اللہ دا شکر کر دے کون نبی اللہ بڑا شکر کر سکتا ہے لیکن شکر دی تلقین ہے خوشی آئے تے کی کرنا ہے بولو خوشی آئے تے کی کرنا ہے وَلَقَدْ آتَيْنَا لُقْمَانَ الْحِكْمَةَ أَنِ اشْكُرْ لِلَّهِ
انشکر للہ ومن یشکر فانما یشکر لنفسه فان اللہ غنی حمید. شکر کر شکر کر. اللہ دا قرآن بولیا فرمایا بسم اللہ الرحمن الرحیم قل هو الذی انشأکم وجعل لکم السمع والابصار والافئدہ قلیلا ما تشکرون. او بندے کدی اپنے وجود تے بھی غور کریا کر، کدی اپنی باڈی تے نظر ماریا کر. میں اللہ نے تینوں بنایا، سونا بنایا اللہ یارو. اگر اللہ ایک ککھ چھوٹی بنا دے ایک وڈی بنا دے بندہ کیویں دا لگدا؟ ہائے اللہ، میں اللہ دی کاریگری تو صدقے جاواں. جتھے ہاتھ سونے لگ سن اوتھے ہاتھ لگا دتے، جتھے اکھاں سونیاں لگدے سن اکھاں لا دتیاں، جتھے نک سونا لگدا سی نک لایا. اور خالق کائنات نے فرمایا او میرے بندے وجعل لکم السمع والابصار والافئدہ. میں اللہ پاک نے دیکھن واسطے اکھاں عطا فرما چھوڑیاں، سنن واسطے اللہ نے کن عطا فرمائے، میں اللہ پاک نے سوچن واسطے دماغ عطا فرمایا، اور سمجھن پرکھن واسطے اللہ نے دل عطا فرمایا، تڑکن واسطے اللہ نے دل عطا فرمایا. قلیلا ما تشکرون. میرے انے بندے نے کٹ شکر کر دے، انیاں نعمتاں کھا کے پھر بھی اللہ دا شکر نہیں کر دے. اوے اللہ نو شکوائیں، اللہ نو راضی کرو، شکر کرو. اور دوسری گل اے آ، جڑے شکر نہیں کر دے او شیطان دے وعدے نے پورا کر دے نے، او شیطان دے ساتھی نے، شیطان نو خوش کر دے نے. اللہ اکبر کبیرہ، تسی کہو گے دلیل دی ضرورت ہے؟ اللہ پاک دا قرآن کہندا ہے فبما اقویتنی لاقعدن لهم صراطك المستقیم ثم لآتينهم من بين أيديهم ومن خلفهم وعن أيمانهم وعن شمائلهم ولا تجد أكثرهم شاكرين. شیطان نے قسم چکے آ کے اللہ میں تیری عزت دی قسم چکے کہیں نا، میں انہاں نوں گمراہ کراں گا، سجیوں کھبے اگے پیچھے آ کے انہاں نوں برگ لاواں گا، سمجھاواں گا. او چھڈ یار پرا، چھڈ یار پرا، تو کی درویش بن گیا؟ اکو اکو دا تیرا منڈا ہے، اکو اکو دا تیرا پتر ہے. جے تو کنجر خانہ نہ کیتا لوگ کی کہن گے؟ ایویں بیان کر دیتا سوں، کڈ کو کنجر خانہ کر، کو پچھڑنیاں پٹاخے چلا. ہائے اللہ، اے شیطان کہندا اللہ میں سجیوں کھبے گمراہ کراں گا، بلا تجد اکثرہم شاکرین. اللہ اکثر بندے تیرا شکر نہیں کرن گے، تیری نعمت کھا کے کفر کرن گے، تیری نعمت کھا کے شکر نہیں کرن گے. او بھائیو با درد کر رہے ہیں، اللہ خوشی دکھائے تے شکر کریا کر. اللہ اکبر کبیرہ. اور شکر کیویں کرنا ہے؟ سندرا مسلم شریف اندر حدیث موجود ہے، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت تشباد ایک چلکی پیش کرنا چاہنا. او کیڑا میرا مصطفیٰ، اس آقا دی محبت اندر میں نغمے آلا پیا کرنا، محبت اندر عقیدت اندر میں پھل پیش کرنا چاہنا. سبحان اللہ، لگ دے ستارے مینو قطرے پسینے دے، لگ دے ستارے مینو، لگ دے ستارے مینو قطرے پسینے دے. مہک بازار جاندے مکے تے مدینے دے، کیڑی خوشبو دا کمال ویکھیا، او جی ہو جے آمینہ دا لال ویکھیا. کسے دا نہ حسن، کسے دا نہ حسن و جمال ویکھیا، او جی ہو جے آمینہ دا لال ویکھیا. اصلاں تو لگ کے پھر آ جہان میں، اصلاں تو لگ کے پھر آ جہان میں، دنیا تے دیکھے بڑے اعلی انسان میں. کسے دا نہ اے ہو جے آ بال ویکھیا، جی ہو جے آمینہ دا لال ویکھیا. سنگ دل کول آ کے دل ہار بیٹھے، سنگ
تنگ دل کو دل ہار بیٹھے دلوں مجبور ہو کے دل وار بیٹھے اگ اتے جلدا بلال ویخیا اچھے ہو جے آمینا دلال ویخیا بڑا پیارا چمر ارد کرنا چاہنا سبحان اللہ پوچھ پوچھ سونے کولو اللہ نے بنایا ہے نہیں سمجھیا پوچھ پوچھ سونے کولو اللہ نے بنایا ہے اپنا محبوب اللہ خوب سجایا ہے حضرت حسن خیال ویکھیا اچھ ہو جے آمینا دلال ویکھیا توجہ کر سونے ویرا او شکر ایویں کریا کر جے میرے پاک نبی نے شکر کیتا خوشی ایویں گزاریا کر جے میرے پاک پیغمبر نے خوشیاں گزاریاں اللہ اکبر کبیرہ توجہ توجہ سونے ویرا صحیح مسلم شریف اندر روایت موجود ہے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت مغیرہ بن شعبہ بیان فرمان دینے کائنات اندر زندگی گزارنے والو میں پاک پیغمبر دے نال کھڑا ہویا میرے آقا مصلی رسول تے تشریف فرمانے اللہ اکبر کبیرہ کھڑیاں کھڑیاں میرے آقا نے ساری رات گزار چھڈی ہے ایک میں اور بھی گل کراں کدی موازنہ کریا کر بھائی میرے بھائی پیارے بھائی موازنہ کریا کر او میرا مصطفیٰ جس نبی دا جرم ہی کوئی نہیں جس نبی دا قصور ہی کوئی نہیں جس نبی دا گناہ ہی کوئی نہیں اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا لوگو گناہ ہونا تو بڑی دور دی بات ہے اے اہل ایمان دی بات ہے میں بات ایمان پیار محبت نال کرنا چاہنا میرے آقا دی ایڈی سونی زندگی ہے گناہ کرنا تو بڑی دور دی بات ہے میرے آقا دے دل اندر کدی اللہ دی نافرمانی دا خیال تک بھی آیا اینی سونی زندگی مخالفت کمر بستا کدی ٹس تو مست نہیں ہوندی او جی پھر ویکھی جائے گی اللہ کہے چنگا پھر ویکھی جائے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اتنا لمبا قیام فرمایا کھڑیا کھڑیا میرے آقا دے قدماں در سوزش آ جاندی ہے اللہ نے آسمان تو قرآن نازل فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفه او انقص منه قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا تے ترجمہ میں کرنا چاہنا کٹن راتا مسلے تے کٹن راتا مسلے تے کھلوتے آن پیر سج جاؤں نہ اتنا جاگ رب آنکھے عبادت اے ہو جئی ہوئے کرن دشمن بھی تعریفا لیاقت اے ہو جئی ہوئے پیغمبر مقتدی بن گئے امامت اے ہو جئی ہوئے اللہ اکبر کبیرہ توجہ توجہ سنیا ویرا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اتنا لمبا قیام فرمایا اتنا لمبا قیام کیتا کھڑیا کھڑیا میرے آقا دے قدماں در سوزش آ جاندی ہے نبی رحمت دے قدم مبارک سج گئے میرے آقا دے قدم مبارک اندر فرم آ گیا اللہ اکبر کبیرہ توجہ کری سونیا صحابی رسول کہندا سونیا نبی آ قد غفر اللہ لک ما تقدم من ذنبک و ما تاخر
ناراض آقا جی تہاڈا تا جرم ہی کوئی نہیں محبوبا تہاڈا تا گناہ ہی کوئی نہیں آقا جی تہاڈا قصور تے غلطی ہی کوئی نہیں اتنا لمبا قیام کرن دیاں کیوں ضرورتاں پیش آ گئیاں اللہ اکبر کبیرہ توجہ کری سونیا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے افلا اکون عبدا شکورا آئی شکر کرن دا طریقہ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں صحابہ جس اللہ نے انہیں عزت عطا فرمائی ہے جس اللہ نے نا شان عطا فرمایا جس اللہ نے نا مقام عطا فرمایا جس رب العالمین نے انہیں رفعت اور بلندی عطا فرمائی ہے کیا میں سجدے کر کر کی اللہ دا شکر گزار بندہ نہ بن جاؤں میرے آقا شکر کردے سن نماز پڑھ کے بولو آقا شکر کردے سن نیکی کر کے اللہ سانو بھی توفیق عطا فرمایا کر شکر خدا دا ہر ویلے کر شکر خدا دا ہر ویلے جن روڑ دین ٹرنا سکھا چھڈیا کر شکر اللہ دا ہر ویلے جن روڑ دین ٹرنا سکھا چھڈیا گئیاں امت پہلے نبیاں دیاں تینوں مدنی دی لڑ لا چھڈیا اس تو وڈی اور کی اللہ دی نعمت ہو سکتی ہے اللہ دی قسم ہے پوری جہان دی نعمت ایک پاسے ہو جان کلی نعمت محمد دا مقابلہ ہو سکدا او کر شکر خدا دا ہر ویلے جن روڑ دے نو ٹرنا سکھا چھڈیا گئی امت پہلے نبیاں دیاں تینوں مدنی دے لڑ لا چھڈیا دم دم پوجا کر ایک دی تو ہر دم پوجا کر ایک دی او عرضی سنتا ہی ہر ایک دی وقال ربکم ادعونی استجب لکم وقال ربكم ادعوني استجب لكم ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين تو دم دم پوجا کر ایک دی او عرضی سن دائی ہر ایک دی سنے مدنی پیر دعا کی اللہ دین ان عمر عطا چھڈیا او کر شکر اللہ دا ہر ویلے کر شکر اللہ دا ہر ویلے جن نے روڑ دے نو ٹرنا سکھا چھڈیا گئیاں امت پہلے نبیاں دیاں تینوں مدنی دے لڑ لا چھڈیا تک تنیا تمبو جہاناں دا بغیر ستونہ دے اللہ نے آسمان چھت بنا چھڑیا والصلاة والسلام على رسوله الكريم محمد وآله وأصحابه أجمعين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين يا شافي الأمراض اشف مرضانا ومرضى المسلمين أذهب البأس رب الناس واشف أنت الشافي لا شفاء إلا شفاءك شفاء الله اللہ یغادر سقما میرے اللہ اپنی رحمت دے نال معاف فرما سونے اللہ اپنی رحمت دے نال معاف فرما اللہ سی تیرے گنہگار بندے خطا کار بندے سونے اللہ درگزر فرما یا اللہ سارے دنہ دے گناہ راتا دے گناہ سارے ظاہر باطن گناہ صغیرہ کبیرہ گناہ میرے اللہ معاف فرما تیری انا فرمانیاں کر کر کے بڑے شرمندہ میرے اللہ معاف فرما
یا اللہ اسی بہت شرمندہ ہاں ساڈیاں کمزوریاں دی وجہ تو اللہ ساڈیاں غلط حرکتاں دی وجہ تو اللہ اپنی رحمت دے نال سانوں معاف فرما اللہ ساڈیاں کمزوریاں دی وجہ اللہ ساڈیاں خود نا فرمانی دا نتیجہ اج غیر مسلم نے اٹھ کر کے سونے نبی دی توہین کیتی ہے اللہ سے خود رستہ ہموار کیتا خود اسی حالات پیدا کیتے اللہ تے شرمندہ ہاں میرے سونے اللہ سانوں معاف فرما اللہ سانوں معاف فرما یا اللہ معاف فرما یا اللہ اپنی رحمت دے نال درگزر فرما یا اللہ تو سبنا تے راضی ہو جا اللہ میرے بھائی میرے بزرگ نوجوان ساتھی تیرے کار اندر ہاتھ پھیلا کے بیٹھے اللہ سبنا تے خوش ہو جا اللہ راضی ہو جا اللہ تیرے غصے کو اسی پناہ منگنے میرے اللہ تیرے بندے تیری ناراضگی دا سامنا نہیں کر سکتے میرے سونے اللہ اللہ تیرے غضب کو بڑا ڈر لگتا ہے میرے اللہ پکڑ کو بڑا ڈر آتا ہے سونے اللہ معاف فرما یا اللہ معاف فرما یا اللہ معاف فرما سونے اللہ معاف فرما یا اللہ ساڈے تے راضی ہو جا اللہ ساڈے تے خوش ہو جا اللہ اپنی رحمت نصیب فرما اللہ اپنی رضا نصیب فرما سونے اللہ جتنے مسلمان بہن بھائی بیمار نے صحت عطا فرما یا اللہ جو بیمار نے صحت عطا فرما اللہ تو لکھوں کک کر دے ککھوں لکھ کر دے سنی اللہ تین کوئی پوچھنے والا دن نہیں تو علا کل شئین قدیر ہے فعال لما یرید ہے میرے سنی اللہ آرڈر تیرا چلے فرمان تیرا چلتا ہے سنی اللہ حکم تیرا چلتا ہے میرے سنی اللہ اللہ جنہاں نو ڈاکٹراں حکیمہ طبیبہ نے لا علاج کر چھڑیا سنی اللہ اپنی رحمت دے نال صحت کامل عطا فرما اللہ جڑے میرے بھائی میری بہناں بے اولاد نے نیک اولاد نصیب فرما اللہ نیک اولاد نصیب فرما اللہ نیک اولاد نصیب فرما اللہ میرے محترم بھائی راشد صاحب نے اج دے اس پروگرام دے انعقاد کیتا اللہ قبول فرما یا اللہ قبول فرما اللہ اس پروگرام دی برکت دے نال میرے بھائی دی زندگی اندر عمر اندر میرے اللہ برکت فرما اللہ دونوں میاں بیوی اندر اتفاق و اتحاد پیار محبت والے زندگی نصیب فرما یا اللہ سکھ آرام دی زندگی نصیب فرما اللہ ایک پروگرام دی برکت دے نال میرے ویر دے اپنی رحمت نازل فرما اللہ اپنی رحمت دا نزول فرما میرے سونے اللہ اپنی رحمت دے نال سبنا نو معاف فرما اللہ جو میرے بھائی بہنا جو خش لے کے بیٹھے نے ساریاں پوریاں فرما جائز حاجتاں جائز ضرورتاں پوریاں فرما دل دے نیک مقصد نیک ارادے نیک خواہشات پوریاں فرما یا اللہ اپنی رحمت دے نال معاف فرما یا اللہ معاف فرما غفور رحیم ہونے دا واسطہ معاف فرما ارحم الرحمین ہونے دا واسطہ رحم فرما ستار الایوب ہونے دا واسطہ ساڈے گناہاں تے پردے پا دے میرے اللہ اللہ سانو زلیل نہ کری میرے اللہ رسوا نہ کری میرے اللہ اللہ کسے موقع تے پریشان نہ کری میرے اللہ یا اللہ ساڈیاں غلطیاں گناہاں تے ساڈا مواخذہ نہ کری میرے اللہ اللہ اپنی رحمت دے نال درگزر فرما اللہ جنی دیر زندہ رکھے ایمان تے زندہ رکھی سونے اللہ توحید تے زندہ رکھی میرے اللہ اللہ مرن لگے عقیدہ توحید نصیب فرمانا سونے اللہ بے ایمان کر کے نہ ماری میرے اللہ بے دین کر کے نہ ماری میرے اللہ اللہ عقیدہ توحید دی سلامتی نال دنیا تو لے جائی میرے سونے اللہ یا اللہ اپنی رحمت دے نال سبنا نو اپنے گھر دیاں حاضریاں نصیب فرما یا اللہ بیت اللہ مسجد نبوی دی حاضری نصیب فرما یا اللہ سبنا نو اپنے گھر دیاں حاضریاں نصیب فرما اللہ تو مسبب الاسباب ہے میرے سونے اللہ تو خود حالات پیدا کر سکنے میرے سونے اللہ اللہ جن کول کچھ بھی نہیں تو جس طرح چاہے کر دے میں اللہ جو لوگ تیرے گھر دی محبت دل وچ لے کے بیٹھے اللہ مایوس نہ رکھی سب نو اپنے گھر دی زیارت نصیب فرما یا اللہ اپنی رحمت دے نال معاف فرما اللہ جو سنیا سنایا گیا قبول فرما اللہ ساڈا بیٹھنا ضائع اور بیکار نہیں کری میرے اللہ اللہ میرے بھائیاں بزرگاں دا چھوٹے چھوٹے بچیاں دا آنا ضائع اور بیکار نہیں کری میرے اللہ اللہ میری حاضری علماء دی حاضری نو ضائع اور بیکار نہیں کری میرے اللہ اپنی رحمت دے نال آنا بیٹھنا قبول فرما سننا سنانا قبول فرما یا اللہ سننا سنانا قبول فرما یا اللہ اس پروگرام دی برکت نال سب نو معاف فرما اللہ سب دے حال رحم فرما
اغفر وارحم وانت خير الراحمين. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. صلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه اجمعين برحمتك.